اڄ 1000% محبت جو نالو بدنام آ. 1000%. اڳي محبت هوندي پوء من دلين کي خبر پوندي. اڳي محبت هوندي. الحمدلله ڪافي سارا اهي هستيون به مون کي ٻڌنديون هونديون جيڪي وقت گذاريا آهن 55 سال عمر جا، 60 سال جي عمر جا، اهي به ٻڌندا هوندا مون کي. اڳ انهن کي خبر آهي ته اڳي محبت اهڙي هوندي جو دلين کي خبر پوندي. هڪڙو انسان ٻاهرون گذرندو ته اندرون محبوب کي خبر پوندي، ٻاهر در تي ڀڄندي هوندي. اڳي اهڙي محبت هوندي. هاڻي محبت ڪهڙي آهي؟ پراون اسٽيٽس گانن تي. ياد رکو اهي گانن جا اسٽيٽس توهان کي جيڪي ڏيکارين نه، سمجهجو ته اهو اڌورو آهي. مان غلط ڳالهه ڪيان توهان مون کي غلط چئو. توهان هلي ڏسو، هلي ڏسو، آزمائي ڏسو. هي ليڪچر پاڻ وٽ ڊائونلوڊ ڪيو، پاڻ وٽ سيو ڪيو، وقت ايندو مون کي ڳوليندو. اڄوڪو پيار محبت سچو ناهي. جيڪي پنهنجي پيء ماء سان سچا ناهن ته اهي توهان سان سچا ٿيندا. پرائي ماء جا ٻچا ڪڏهن نه سچا. سچا ته ڪاريئڙ نانگ جا ٻچا. ڪاريئڙ نانگ جا ٻچا ڇو سچا هوندا آهن؟ ڇو توکي خبر هوندي آهي، ان تي ڀرم هوندو آهي، تون پنهنجي سيني تي گهمائينديس، منهن تي گهمائينديس، توکي ڏنگ نه هڻندو. توکي خبر هوندي ان ڪاريئڙ نانگ جي ٻچي جي توکي خبر هوندي ته مونکي ڏنگ نه هڻندو. ڇو ٻچو آهي. ان تي توکي ڀرم هوندو. باقي ياد رکجو جيڪي پراون اسٽيٽس جي محبت جا اسٽيٽس توهان کي ڏيکارين، گانن جا روپ ڏيکارين يا گانن جا شعر و شاعري توهان کي ڏيکارين، اهو سمجهو ته توهان کي وچ موڙ تي ڦٽي ڪري هليو ويندو. لکي ڇڏجو، دعويٰ سان ٿو چوان، مان غلط ڪونه ٿو چوان. وري توهان هتي سوچيندا ته پنج آڱريون هڪ جهڙيون ناهن. مان ان ۾ پنج آڱريون برابر ڪندم. مان ان ڪيس ۾ پنج آڱريون برابر ڪندم. سڀ کان پهريون مان ته آئوٽ آف ڪنٽري ۾ آهيان. ٺيڪ آ. توهان پاڪستان جي ڪورٽ ۾ ڪهڙي به ڪورٽ جي ٻاهرون بيهو، توهان کي ڏسن ٻيا ڪيس گهٽ نظر ايندا، پر ڪورٽن ۾ عورتن جي طلاقن جا ڪيس توهان کي گهڻا نظر ايندا. توهان انهن کان پڇو عورتن کان، ڇو ٿي وٺين طلاق، ڇا جي لاء ٿي وٺين؟ مون سان صحيح نه ٿو هلي، مون سان خراب ٿو هلي. ڪورٽن ۾ به هميشه مرد کي ئي ذليل ڪيو ويندو آهي. عورت پاڻ ڪيڏي به خراب هوندي، ايڊوڪيٽ صاحب چوندو ته هيء هيء الزام هڻيس ته طلاق ٿيندئي. ايڊوڪيٽ صاحب چوندو، وڪيل صاحب! هي هي تهمت هڻيس ته طلاق ٿيندئي نه ته نه ٿيندئي، جان ڇڏائڻي اٿئي نه؟ ته هيئن هيئن الزام هڻيس، جوئاري آ، شرابي آ، حرامي آ، خرچ نٿو ڏي، هيئن نٿو ڪري، هونئن نٿو ڪري. پوء اهو مرد کي ڪوڙو ڪري ڪورٽ مان طلاق وٺي ٿي، اها کٽيو کائيندي. وري انهن ئي عورتن کي مان وڏو ذليل ٿيندي ڏٺو آ، خدا جو قسم مان ذليل ٿيندي ڏٺو به آ ۽ انهن جي پراڻن مڙسن جي قدمن تي به جهڪندي ڏٺو ٿي مان. مان اکين سان ٿو چوان، دعويٰ سان، خدا جو قسم آ، مان نالا نٿو کڻان. بهرحال. هلڻ ڏي، شو جيڪا ڪوڙ تي ڪورٽ ۾ چڙهي طلاق وٺي ٿي، الله رب ذوالجلال والاڪرام ان کي ڇڏيندو، ذليل ڪندو، نچوڙيندو. هميشه سچ اهو هوندو اٿو، جنهن ڌرين ۾ پاڻ ۾ مسئلا هلن نه ته ٻنهين ڌرين سان ويهي ڳالهيون ڪندا ڪيو، تڏهن ڪورٽ ۾ چڙهندا ڪيو. شو جلد بازي ۾ اچي عورت جي چوڻ تي نه لڳندا ڪيو. عورت روئندي آ ته هر ڪوئي ان عورت جو پاسو وٺندو آ، اي وڏي ڏکايل آ، اي وڏي ڏکايل آ، اي وڏي ڏکايل آ. مرد کي دل ڪونهي ڪا ڇا جيڪو مرد پنهنجي دل ۾ هڪڙا ارمان رکي ويٺو آ، خيال رکي ويٺو آ، ڇا ان جي دل نه ڏکندي هوندي؟ ان کان ته ڪوئي پڇي نٿو، بس عورت جي چوڻ تي مرد خراب ٿي ويندو. بهرحال جيڪو ٿورو سمجهائڻ گهڻو معنيٰ جيڪو ٿورو چوڻ گهڻو سمجهڻ. منهنجي چوڻ جو مقصد اهو آ ته قدم اهو کڻو جنهن ۾ توهان جي غيرت رهي، غيرت، غيرت رهيو. قدم اهي نه کڻو جيڪي توهان جي ضعيف ٺهي ڪئي ٿوري به غيرت اچي اها به هلي وڃيو. توهان جو فائدو. مان جو ليڪچر ڏيڻ جو ڇا آهي توهان کي اکيون ٿو کولرايان، توهان جي معنيٰ ذهن ۽ دماغ ٿو کوليان جيڪي توهان جا ابليس شيطان بند ڪري ويٺو آ. توهان فائدو وٺندؤ ڪنهن جي مائرن جا ٻچا آهيو. هن محبت جي نانء تي پاڻ کي ذليل ۽ خوار نه ڪيو، چاهي عورت هجي چاهي مرد هجي ٻنهين تي ليڪچر اٿو. ڇو هن محبت جي قصي ۾ مرد جيڪي ڳالهيون ڪندا آهن اهي پوريون نه ڪندا آهن يا عورتون جيڪي ڳالهيون ڪنديون آهن اهي پوريون نه ڪري سگهنديون آهن. ڇو ته هن مهل توهان کي شيطان ابليس سان واعدا به ڪرائيندو قسم به کڻائيندو پوء جڏهن توهان ملي ويندا آهيو شاديون ڪندا آهيو پوء اهي ڳالهيون نه بيهنديون آهن پوء تون وري چئين هن کي ڇڏڻ جي لاء تون ڪورٽ ڳوليندينء ڪورٽ جي ڌمڪيون ڏيندينء ڇو ته ڪورٽ توهان جي لاء آهي ئي آهي. الله توهان کي سمجهه ڏيندو. رب توهان کي سمجهه ڏيندو. پر انهن قدمن کڻڻ کان پنهنجي پيء ماء جي مرضي تي هلو ته زندگي ۾ توهان کي ڪورٽ ۾ ئي نه چڙهڻو پوندو. پيء ماء جي مرضي تي هلو. ڪنهن جي ماء جي ٻچي ڪنهن مرد کي ذليل ئي نه ڪرڻو پوندو آهي. ٿوري سوچ سمجهه سان هلو. جزاڪ الله خير مع السلامه.